Salam alaikum. Cette vidéo fait partie d'une nouvelle série de vidéos consacrées aux questions et aux problèmes fréquents rencontrés par les pharmaciens lors de l'utilisation du logiciel EasyPharm. À partir de cette année, Inch'Allah, on a une nouvelle application au sein de notre service technique. Cette application permet de recenser et de répertorier les interventions fréquentes effectuées par notre équipe ou منها نشوفوا les problèmes اللي يصراو بزاف. Si le problème est dû à une mauvaise manipulation par l'utilisateur, نديرو une vidéo explicative pour éviter que d'autres utilisateurs fassent la même erreur. إذا كان المشكل في une procédure du logiciel, on expose le problème à l'équipe de développement pour créer un correctif sous forme de mise à jour dans les plus brefs délais. في هاد la vidéo, غادي نهضروا على un problème اللي يصرا بزاف. Il est dû à des mauvaises manipulations, ce qui crée des décalages de stock malgré que le pharmacien y dise un bon suivi des opérations et des mouvements d'entrée-sortie des produits. الحاجة الأولى اللي نعرفوا بها باللي عندنا un décalage de stock هي أنه كي نفوتوا le code à barre تاع un produit, que ce soit une vente au comptoir ou la chifa ou la militaire ou la instance, يخرج لنا le message produit inexistant ou stock épuisé. Malgré que حنا في l'étagère عندنا une quantité من هذاك le produit. باش نعرفوا la cause تاع هذا le problème, غادي نديروا un exemple. نروحوا le stock. On va prendre comme exemple le produit Antag 20 mg boîte de 14. هنا عندنا deux lots. يقدروا هاد les deux lots يكونوا identiques, que ce soit جايبينهم عند le même fournisseur ولا عند deux fournisseurs différents. يقدروا يكونوا عندهم la même date de péremption ولا des dates de péremption مختلفين. هنا نلاحظوا باللي les deux lots عندهم des codes barres différents. Le premier lot باقينا منه 8, le deuxième lot باقينا منه 20. نفرضوا جانا un client comptoir جاب لنا une ordonnance فيها 8 boîtes Antag. هنا le pharmacien ou là le vendeur يرفد les étagères 5 boîtes تاع le premier lot et 3 boîtes تاع le deuxième lot. هنا la bonne utilisation c'est que لازم le vendeur ou là le pharmacien يفوت les 8 boîtes, le code à barre تاع les 8 boîtes يسكانيهم avec le scanner باش le logiciel وحده يعرف باللي كاين 5 boîtes du premier lot ou 3 boîtes du deuxième lot. وهنا تصرى الغلطة اللي يديروها la majorité تاع les utilisateurs انهم يروحوا يفوتوا la première boîte ويديروا modification de la quantité x 8. هنا النية تاع l'utilisateur انه راح يربح الوقت باش ما يفوتش كاع les 8 boîtes, يفوت une seule boîte ويدير x 8. هنا نفاليدو لا فونت وغادي نروحوا لهنا باش نفهموا واش صرا في اللوجيسيال. هام لي دو لو تاعنا, لو لو A لو لو B. قبل ما نديروا لوبيراسيون دو فونت, لا كونتيتي فيزيك اللي هي لا كونتيتي اللي كانت ريال في لي زيتاجير تاع لو لو A كانت 8 واللي هي كانت نفسها في لو لوجيسيال هي لا كونتيتي تيوريك كيف كيف. لو لو B كان عندنا 20 في لا كونتيتي فيزيك و20 في لا كونتيتي تيوريك. Ça veut dire قبل ما نديروا لا فونت les deux lots A et B كان عندهم نفس لا كونتيتي فيزيك هي نفسها لا كونتيتي تيوريك. Ça veut dire le stock تاعنا كان كوريكت. بعد ما درنا لا فونت حنا ريالمون مدينا 5 boîtes du lot A, 3 boîtes du lot B. Mais puisque ما فوتناش les 8 boîtes على le scanner, فوتنا غير une seule boîte ودرنا x 8, donc في le logiciel comme si بعنا 8 boîtes du lot A ou aucune boîte du lot B. Donc le résultat final, la quantité physique, puisque بعنا 5 du lot A, automatiquement غادي يبقاو لنا 3 في les étagères, ou le lot B غادي يبقاو 17. Mais le logiciel, c'est pas la même chose. Donc كي درنا 8 boîtes du premier lot, le premier lot A غادي يولي 0, ou le deuxième lot B غادي يبقى 20. وهنا رانا طحنا في لو ديكالاج دو ستوك. Ça veut dire لو كان يجي ان اوتر كليون نبغوا نبيعوا له لو لو A اللي هو كاين ريالمون في لي زيتاجير, نرفدوا اون بواط ونروحوا اللوجيسيال نفوتوا لو كود ابار, اوتوماتيكمون غادي يخرج لنا برودوي انيكزيستون ستوك ايبويزي. وهذا هو المشكل اللي لازمنا نيفيتوه. لا دوزيام كوز تاع لو ديكالاج دو ستوك صرا بزاف عند جماعه اللي يخدموا les ventes Shifa par la méthode classique, la méthode manuelle. Ça veut dire ما يخدموش بالايزي شيفا تول. هنا يجوا يديروا شيفا importation بعد ما يسيزيو لا فاكتور مانويلمون في لو لوجيسيال شيفا, يجوا هنا يديروا لو ديستوكاج.
ندو ان اكزومبل نفس الشيء عند الأونتاك. On a modifié la quantité في الستوك راني رديتهم 13 et 20. هنا l'ordonnance فيها la facture chiffre فيها 13. Le logiciel automatiquement il va déstocker 13 boîtes من le lot اللي عنده la date la plus proche. Mais dans la plupart du temps c'est rare وين حنا غادي نمدو les 13 boîtes من le même lot. قادر نكونوا مدينا مثلا 8 منا و5 منا. دونك هنا ننصح اللي يخدموا بهاد لا ميثود سوا يولوا يخدموا بالايزي شيفا تول بيسكو سي ان ديستوكاج انستونتاني، سوا هنا كي يجوا يديروا لو ديستوكاج مانيوال ينتبهوا لو كود ابا هنايا. باغ اكزومبل مدينا 8 منا و5 منا هكا باش ما نطيحوش في نفس المشكل اللي طحنا فيه في ليكزومبل اللي درناه قبيله. السبب الثالث اللي يقدر يديرنا ديكالاج دو ستوك هو كي تكون عندنا لا باز دو دوني كورومبو. المشكل هذا اللي يصرا في لا باز دو دوني السبب تاعو بلوتو كاين عده اسباب، من بينها كي يكون عندنا ان ماتيريال ديفايون صافدير يكون عندنا دي بي سي عيانين، ولا يكون عندنا لو ريزو تاعنا عيان صافدير لو كابلاج ولا لو سويتش فيهم بروبليم، ولا يكون عندنا اون انستالاسيون الكتريك ديفيكتويوز صافدير يكونوا عندنا دي كوبور ديليكتريسيتي فريكون وما نكونوش دايرين اندولور. في الاخير ننصح الاخوه مستعملي لوجيسيال ايزي فارم انه كي يكون عندهم مشكل كو سوسوا هذا المشكل تاع لو ديكالاج دو ستوك ولا نيمبورت كال اوتر بروبليم في لو لوجيسيال انهم يتصلوا مباشره بالفريق التقني على هذا لي نيميرو هادو يسون ديسپونيبل من 8 تاع الصباح ل 8 تاع الليل كل يوم، بيسكو بلوس نخلو الوقت يفوت على المشكل من بعد يكون لو دياغنوستيك تاع هذاك لو بروبليم يكون ديفيسيل. والسلام عليكم ورحمه الله.